صديق جي سچ ٿا مرد چون ڪنهن کي وڻي نه وڻي، ڪوڙي دوستي جو دم بڻي نه بڻي. انور سائين ڪلام مهدي سائين عارف جو چئي پيو، مهدي نسخه پروگرام وارو سائين چئي ته منهنجو پري پرتو اهو منصور آ اڙي چئبا بس برابر سائين چيو مون آرو بائي جو پرتي اٿم آ ته وڏا ڪون سائين مالڪ هن ات پر واڻ پر ويو ته مجلس سان پرتي اڙي شاهه ڪڍو پير ۾ ڪونه لڳو آ هن 16 سال جيل ڪمايو آ هن جا تارا ڪڍيا ويا آهن، هن جا ڪن وڍيا ويا آهن، هن جي زبان وڍي وئي آهي، هن جا چنبا به وڍيا ويا آهن، پير پڻ وڍيا ويا آهن، ان کان پوء ڦاهي ڪريو آهي، ڦاهي ڪري لٿو آهي، پوء هن کي ٽڪرا ڪيو ويو آهي، هن کي ساڙيو ويو آهي، درياء درياء شاهي ويو. هي منصور ڪچي پرتي ويو. ها، هي ته واڻ پڙهيو هيو، هي ڪلام نه ٻڌو، اسان کي ڪلام سچ ري ٻڌايو يا بي ديني. ماضي اسين گهڻ ڏينهن ڏک جهڙي ڳالهه آهي.